فلما بلغ معه السعي يا بني اني ارى في المنام اني اذبحك بچي خوب انما كده تعالى لوما منظور ما ترى سوچو کسے دی خیال لے لیکن سو سوچ کے سو فکر کے سو زمون دا طالبان خوار قسمہ سوال گئی نا طالبان ہوئی چی دا دا دوی سر مشورہ والے کولا دا پیغمبر خوب خوب ہی وہ جو پیغمبر ہوتی ہے لال کا قضوی ہے ویچی ننو بیا بسی نو دو جواب ہے جوابون توجیحات پر دری دی خود دورا تکو آسان ویدی دا پارا تپوس کری جی دوی معلوم کی جی روی رڑا دے کنا کزڑی وی دلالولو جدا طریقہ دا چی پرزائی او کزڑی نی نو دا زور دلالولو بیا جدا طریقہ دا چی پتہ لگی نور قرآن اخلاصی دی نشی دا پیغمبر خوڑی روی طاقت تے اگو دا دولا سکالو دے او گورم چی پرزائی دے نو جدا طریقہ دا بیا دلالولو طریقہ سانا کپا زوری بلا طریقہ او دویم علماء لکی چی ابراہیم پیغمبر دے علیہ السلام پیغمبر موجودہ دا غطا کچپ ہم کی گی اگر تا کشف کی گی اگر تا پتا ہو جدا ما بچے بغالے گی دی خودت تا پوز زکا کم جدا اگر دا خپل خلی نو خیجی او دا دنیا فرشتی واوری او دا خپل خلی نو خیجی او دا خپل خلی نو وطل یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین بابا چسو اڈر دی دا اللہ کوا دا خبر ہے دی دخلین استل غختل مرتب پتا وا بابا چی سا اڈر دی ما تو عمر اگر ما ترا خوبی نم اوی خوب دا پیغمبر وحی وی چی سا اڈر دی در تا بس باقی عمل کوا ستا جی دونی انشاءاللہ من السابرین کدا خدا اخوا خشی انشاءاللہ ما بدا سابران انو سبر با دا چیزو چالو رسے واغشتا بی بی حاجرہ حاجرہ اگا چی پا پیغل توب کی روستے رو پا دش بیابان کے پریتے رو اگا بی بی حاجرہ چی پا غریب سخت سخت ازمائی کنو ابتلاعات تیر شوی دی او تی ابراہیم سکے وی قربانی کو ٹک شو قربانی کئی لالل اگے ذہن کی دعوی چی گر چی لے بالا لے چی لالل ابلیس شیطان راغے ابراہیم غند پلار چھے قرآن وی ان ابراہیم لأواہ حلیم اخیار صابر رحم دل اگا غند پلار او اسماعیل غند خشتا بچے دبا لالکی اکلو تا یو بچے نا شیطان و تووی وی استا خاولو جماعت اللہ وی زوی خدا دی بے قبازا زاروک شا چھے اللہ و تووی لی دی قول هذا الله حكم دي طبعا بس الله عدر دي خبر خطا الله حكم دي خذ دا دي دا نوي چه يرا سڑية دا تصوري چه ورپس ورشما يا سڑية خود پاک تاوائي چه دا حكم بدل كدا سكي ما شو بجيرا لوجنه يا سڑية دل تنه دراوست و نارو تب كينا ستو توبن خود پیدا کلي و دا سكي یارا دا پیغمبر ایمان دیتا ہوئی دا پیغمبر دا بی بی ایمان دیتا ہوئی دا پیغمبر دا بچی ایمان دیتا ہوئی منگنک تیرا واسی دا قربانی پیسے ورکی نو خواہ ہے پیسو بچیا پیسے ورکا پیغمبر ویلشی اللہ تا چی اللہ حکم بدلولو والے بدل کا بچی دا لالول لیر گران دی وی دعا حکول لیشی اسماعیل علیہ السلام ویلشی پلار تا چی بابا بالکل ما علال کا بابا اللہ ستا منی خیو دعا دے و توکڑا کدا حکم بدل شو سنگ بخی نور منم نا نوی او بی بی اوی نشی خواونتا چه سڑیا سوالو کا اللہ تا چدا حکم بدل کی دا پیغمبر خبر اللہ منی نوی اللہ زمان دا بی پالا رو رو خوشا لدے سر کے پی خوشا لدے دیتا ایمان بی دا غزمانا کیو لیبرل نامخ کی کگا دان دا مسلمان بی نو چی بوئی تو التا اسم شیطانان باولی نن اگو التا پرون نن داختر رو دکنه نن با غر شیطان باولی غر شیطان و تا دیوی جمره عقبا جمره کبرا و تا بیلی نن باولی نن روز دا دا جمره دا ویشتلو نن دا حج دلون بیر روز دالتا او پرون دا عرفات میدان دی او بازی مسلمانان تلی دیلتا که و نن اللہ تا و چغی باوی او جاڑی
او نن بداغی دا حج لبیک ختمی گی جی جم رہا خبا جی سنگ لنبی شیطان اولی لبیک و ختمی گی دا مارونا قسمت خبر دا دیر مسلمانانو سخ کل پا حج کی نصیب و قسمتو نشو دیر مسلمان دیر و غریمانانو داخلے کرے بے دیر و جدانانو منظورے را غلے بے او دیر و پزلکی دا سوچو چی زمبا انشاءاللہ اغیل با خود پاک دا پورا حج ثواب و اجر ورکڑی که خیر انشاء او دا حاضر جمع جو سمر دلتا مناستا دا یا دا ما آواز چی سمر اوری رستو موری کم آخی طول دے اللہ راتلون کی کال بیت اللہ حج لبود دے دا خود در کیس کمی نشتا شیطان راغی نو ابراہیم علیہ السلام تاو دری دوی سکے ویز بیل علی دا خود مردار کا استاز دے کسی غرد دے میں نے گورا مکہ وقت مکہ وزار بچے اگر کانی را واقعیشتو یو وکانی لگاوک بیار آگی نو اسماعیل انتا خبری چی کم خوادی بوزی ویو کنوی قربانی کوی تا لالا یونیلال می دیگی امو تا وی ایم لگ رٹی ہے واتا پتر رٹی ہے واتا وی سنگ و مالال کی داس ابراہیم وندی پلار و ما ویو چی خدای ویلی خدای دی تباگا چی خدای واتا ویلی ما دی لال کی بیار آگی ابراہیم علیہ السلام یو دل پا غٹ شکل و یو دل دا ہی درمیانی یو دل پا رکوٹ شکل اگا دے باندے اس دیوالونا گندی دی اگا ادا خوخ شوی دا دے ابراہیم علیہ السلام و دے اسماعیل علیہ السلام اگا ادا خوخ شوی دا نو اوسم جسو خج دلال شی نو نن روز باندے غٹ شیطان شیطان و تمون غٹ شیطان وایو جم رہے قبولی او سبال بیا کولو کی لنبی رکوٹ بیا میندنی و بیا دا غٹ شیطان دا پا وو کانو باندے ہوئی جلتے بوتو سو کوئی مخینے پر کڑیو اور سو کوئی اکثر جماہیر محدد مفسرین دیکی چھے دلتا وطا سالوائی مخینے دے پر کڑی دلتا وطا بچی دا غصر میں خوب لی دلے ادھا پتہ بابا کواں خواہ دیر خواہ یہ رضاوی ہم دیر گران کارو سے مفسرین یا روایت روڑے دے وینکان فیہ کلاما یا روایت چھے دا اسماننا اللہ نفرشتوی اجازت غختو اجازت راکا یو بابا بچے ستا پنم قربانی چلگو دے تماشاو کو دب سا سکا چل بی دا دب سا طریقے کار بی چی دا بڑا بابا دے لاس را پیدون کے سلو نومر زیاد دے بچے دا بارہ سال دے او خشتا دے دب سنگت منظر بی زیلال شیو کے تماشا تا بیداری دادا ما کوا دا سی چل باوکی چی مالا لے کنا دا ما دا لاس وقت پی مطلع نن با دا اسمان فرشتی را غلی تماشی لن نزخو پرازا دا خدای حکم تا روتیم اغیب ہوئی گنی بزوری لن دا چالا خطی رکا خوچی یو کشتی ورکا کنا نو ترسو چیز پویم خلاص پی منلقوم او چی ترسو بیا زمانا ساب کش دیرا کنو بیا کدل لاس پی لقوم مانا رگونا بپریم آبا چی چی سمیلو سنگا او دا چالی رخ و چالی کار سمنکو یرا بابا او درے گور سک سبا لک سبا تا سی کار دا جستا دا مایو سو خبری دی وسیعتو ندا خو لگون دان سرنو یو دادے چھے ما خطا طویلہ سپے خوتر اسے نا چھے تا کمزورے او تا چڑا لگوت راکا گے او زمان اللہ سپے پٹو کنو چیزے نا پوئے گم مدہ خدای حکم کے ناراستی رہنے چھے نمبر ایک نمبر دو بابا دا سے ہوکا یہ دا ما دا کمیس ما نمخ کے اوباس آہا کمیس بابا سی نا ابراہیم مدہ اخکول سینے تا گوری دے خشتا مختبہ گوری آغا لالک علک علالی گی دا خدای حکم تبروت تے کہ دا کم علک پتندی کی دا رسول اللہ مبارک رانا زلی گی معمولی علک ندے انا ابن الزبی حین کمیس بابا سے ولی دا سباو کچی دا کمیس بابا سے نظمہ بینہ کے بے وہ لڑے
زما مور لبه یو سه سبابه بی مور وی که پا زور دی زما زوی لال کرده دی بور کمیشت دیستره شلی دلی دی کمیش که دی لالاو پا زور دی جامیستری کمیشت دلی دی نو چه روخ کمیش یو سه نو ابا پویشی که کمیش پرازه استه او زما مور تا با زما سلام وی وی گوری اسماعیل پخپل رضا دا اللہ حکم تا پروت تے دے نخد چی کمی سے روح دشنے دلے ندے او مورے چی کل دے اسماعیل یادی گی ما شمیلوے کڑے دے گا بارہ سالے و سرہ پا دشت و بیابان کے خواری کڑے و زمزم و بی پس کلی دے او شپا و روزی پا دشت و بیابان کے و سرہ تیرا کڑے دے زما مور تا بوے چی مورے اسماعیل دا وصیت تے کل دم اسماعیل یادیگی دا کمی سرالا او دا بویا ما پا دی خپل سات تیرا اللہ دے وقت کے با دے ابراہیم علیہ السلام دا بچی پڑھڑا بسے تیرے دا بچی تو موری آجے قربانی رونو دیتا ہوئی دا ایک مطورا مانا گردے ساروے والی نورکو بیسے بورکو کرنا وینے تویشوے اللہ ویزوے لالاو بیا بدے سکون دے حکم کے باولی نی اللہ حکم کے بدانی دا اولے دا دازی دے و دازی لدے آزمائش پا پیغمبر چھالا لوئے نو چھالا لبگی نو چھالا خطے رکا دا خود حکم کے نارا سیرا نشی نو چھالا تیرے نو بیا پگی بیا کر رکا ترگی جیتا ماس ترگو سر اللہ کی رو مانا شیل آلو لے مالا اوڑے کی ملان دینا چاڑا رکھا اس ناس ترگی ماتا کوری نو تمال آلو لے شی قرآن کی وی فرمات وطلہو للجبید منا دینا ہو یا ابراہیم صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين قل مغيزم له قل مغيزم له شاركي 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 غسين ازمك لروب رولا دا معجزة دا شاركو ياشوي خليل استو مانا مكدرب جليل مانا ویلا لنکواوی مکاو جو من اللہ دیر میرا بانو بات جان آزمائش پر آولی تکلیف بیماری بازمائش وکیت دا اللہ حکم تزغاڑا کے دنو یا با اللہ اقبل فضل و کرم اللہ ظلم نکی پا مخلوق بندگانو ظلم نکی آغا گٹ چے حابیل قربانی کرنے بجانت کے خدای لویا ہو آغا فرشتہ روڑی ہو پا میں راز غلی ہے او چے سنگے راز غلی اللہ آواز ورکو اصدقت الرؤیا اے ابراہیم تا خوب رشتو نکو ماز تدھم آپ امتحان کے اول نمبر تا دیر اچھا تھی نمبر واقعی ناکامیابی حاصل لکڑا دا سے ناکامیابی بلسک نشی حاصل ہو لے اِنَّا کَذَلِكَ نَجْزِ الْمُحْسِنِينَ خُکُلِ عبادت والا جسوک دزلن خُکُلِ عبادت کے غلم دا بدل ورکا او الدر جبریل آواز کی اللہ اکبر اللہ اکبر ابراہیم علیہ السلام کو پیشو اللہ رلوید لا الہ الا اللہ واللہ اکبر
هلته اسماعیل علیه السلام پوه شو چې مسله بدله ده. الله اکبر ولله الحمد وفدیناه بذبح عظیم. ګډ راغی هغه حلال شو اسماعیل علیه السلام بچ زما وروڼو حلال یې ګډ که خو ابراهیم علیه السلام ته الله کم ثواب ورکړه لکه د خدای منونکي زوی حلال نیت بیانم سملولی هر څه برابر کړه الله حکم منسوخ کو بلال کا قبل العمل الله حکم منسوخ کو گڑی راوست لیکن ثواب دا چاو شو وایا ثواب دا گڑو نا شو دا گڑو مو شو و ثواب دا چا دا لالو لو شو تاسر اثر وایا دزوی دا لالو دے آیات کی دیتے شارت سنتو ابیکم ابراہیم ابراہیم زوی سملو لیو اغیب دے گڑا لال شو تم لکی دارا والا شای اللہ کا ماتم دا بچی اڈر وی ما بم اغا چل کڑیو طالبم دا اغی ابراہیم بابا غندے دا زوی دا علال دو اجر و ثواب ملو شو دا حکمت دا پالا دا دا جی غوچالس پیسے ورکا خیرہ دی دا حکمت دا فلسفہ دا اگی خو ظاہر کی صحابہ سوال میں اکڑی خوڑا کی خام آگا رازی دا داغت طریقہ دا دا پلار طریقہ دا مذہبی فطری مذہبی آبائی جدی دا آگا طریقہ را روان دا وقت دا زوی دا علالولو تالم پا دا غنیت کوا دا زوی دا علالی دو سواب دا لدر قوم نو دا زبح مقصد دا غریب لپیسی ورکول مقصد دا علالول مقصد که یو سړی قربانی اوکلاو ساروی علال کو او دا ساروی تی ٹوپو نوالاو غنتی سین تا پریواتا علال شد خدای پنو او غنتی سا شرم اپو تختاو دا اومی قربانی که فقیر رین وڑای دوڑای وخم ورنکلو دولی پخ پلاو خوڑا اومی قربانی شو قربانی دا خدای پنو دغا دا قربانی پنید دا ساروی لالو صحابت اپوس کی زمان پا کسی جید اللہ رسول مالنا فی بلکل زمان دا پلان نکر طریقہ را دے ابراہیم علیہ السلام منگل با اللہ کا سیجر را کہ یا غزب حق رو زب حق زمان پا کسی دی بیو دا ہر ویخت دا ساروی او دا ہر گڑ دا وڑے پا سر یو نیکی دا شمیرے اس تو دا شمیرہ مارونو گڑ پا مارنی انا جی پیسی غریب لورکا دا غدبا بنگلی چی دی او خر تکا غریب لورکا او بلا دوی پا آدم اکو دو نخر جے گا دونو محرون ملی کا کنا دونو بنگلی ما جوڑا و کنا دونو موٹر مالا کنا اور کا غریب لکنا قرمانے تاری چل جو کردے حج تا عمری تاری چل جو کردے دین پورے ٹوخی کے او بلا وورا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی اغا انسان چے غس وس کی گی دا قربانے وسی کی گی او دا قربانی و نکلا ویچی زمان ایدگاہ تا منزل اڑورا نیش کیا با زبحا با کیا مڑا من بسیو رسول اللہ مبارک دا حج پر رز زمان دا جان پر حج پر رز باندی یو سار بیلا لی ام دا بادی شما رو کسی گردی نوی پترو دی وی با پینزه سواری آلوی لگردان بایا آغا اخوادی آل تورشی الک ٹپ ٹی پی پدری سوا دینار دان بایا ابل پی خطب ٹیپی نو ریال خو قیمتی رسول اللہ مبارک پا حج کے سلو خانہ لال گڑی دی تو درش پیتے پخ پلہ سلال گڑی دی باقی کے ذات سر حضرت علی سے پیتا دی اللہ تو خبر ہے چھے کم اوخ بے لالاو کنا نو اوخ پا پخ پلہ مرے حضور پاک دور مخت صحیح حدیث تھی دا بخاری پا حجت الودا کے پا دغی کی پا دے حج کی سل او دا حدی بیئے دا سل ہے کہ بیاوشو شپیت او عمرت القضا کے او یا ساروی لال کرلی لے دا سخی ہوئی امام سخی آنے نیومات کی ملالت روڑے دور کولو نے طالب لال روڑے دور کولو نے امام سخی آنے اگر قربانی جال خیراتی ورکا ایسے ورکا تعالی پر رحیم اسلام تری